لا يهمني ابن فلان ولا ابن تيرتان. طبعا الكلام ده مش ليك انت. احنا جامدين قوي. وحشني يا ابن عمي، وحشني والله. يلا انده بقى. انت مين؟ اللمب. لمبك؟ لمبك كنت بتكلم سخان. اللمب انده. انت ايه اللي جابك هنا؟ انت دخلت امتى؟ انا من امبارح وانا هنا. النهارده؟ يعني اتخنقت شويه. انده بقى نهارك طين، نهارك اسود. ايه يا نجم؟ ايه الحلاوه دي؟ الله، انت لسه زعلان مني ولا ايه يا نجم؟ خلاص بقى، ما انا قلت لك حقك على ايدك بقى. ده جرح صغير يعني. انا قلقان من الجدع اللي مطلع رجليه مكان دراعاته ده. لا انا قلقان والله. الحمد لله. هاتولي الكلب ده. وانا لو قمت جريت من هنا هيجرى حاجه؟ نبي. قالوا عنك يا باشا انك يعني قاسي شويه. وايه كمان؟ وانك عنيف قوي. وايه كمان؟ وانك ظالم قوي يا باشا. عو جه العو حاضر، انا جيت اكلكم نفر مش من باريس انا مش. يا ابن المحظوظه يا فوزي، ده زمانه هايص. يعني لا يهمني ابن فلان ولا ابن تيرتان. طبعا الكلام ده مش ليك انت.